آپ کو ایک بریکنگ نیوز دے رہے ہیں۔ واپڈا ہائیڈرو الیکٹرک یونین کے انتخابات کا سلسلہ، مکمل نتائج سامنے آ گئے۔ واپڈا تونسہ ڈویژن میں فیاض ملغانی گروپ نے میدان مار لیا۔ فیاض ملغانی گروپ کے قیصر بزدار چیئرمین واپڈا تونسہ ڈویژن منتخب ہو گئے۔ رورل سب ڈویژن تونسہ میں سردار شوکت علی شیدانی پورے پینل سمیت کامیاب ہو گئے۔ سردار شوکت علی شیدانی چیئرمین رورل سب ڈویژن تونسہ منتخب ہو گئے۔ اس طرح ٹبی قیصرانی سب ڈویژن میں فیاض ملغانی گروپ کے امیدوار میر مرتضیٰ چیئرمین سب ڈویژن ٹبی قیصرانی منتخب ہو گئے۔ اس کے ساتھ ہی وہوا میں یعقوب کھتران اور ان کے پینل کے امیدوار نے میدان مار لیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ اللہ پاک دا ٻہوں وݙا احسان تھئے، والدین دیاں دعائیں تے ایں اسپیشلی رورل سب ڈویژن دی لیبر دی محبت ہے، بے انتہا محبت ہے۔ میں انہیں دا ٻہوں مشکور ہاں کہ انہیں اتنی محبت ݙتی ہے میکوں۔ میں وی چھوٹی موٹی انہیں دی خدمت کیتی ہوسی، لیکن جتنی انہیں محبت ݙتی ہے، انہیں دا اللہ بھلا کرے، انہیں دی مہربانی ہے، انہیں میݙے پورے پینل تے میݙے سمیت اعتماد کیتے۔ انہیں دا میں ٻہوں مشکور ہاں۔ میں ایں موقع تے ہک ڳالھ آکھساں، ہک شعر پڑھساں۔ نہ میں گرا، نہ میری امیدوں کے چراغ گرے، ایک شخص مجھے گرانے میں کئی بار گرا۔ میݙے نال میݙی لیبر کھڑی ہے، میݙے نال میݙی رورل دی لیبر دی محبت ہے کہ جنہیں میݙے اتے اعتماد کیتے، میݙے پورے کینڈیڈیٹ نے اعتماد کیتے، ساݙا پورا پینل جیت ڳئے۔ اللہ دا احسان ہے، رورل دا احسان ہے۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ تونسہ، شکریہ تونسہ سٹی سب ڈویژن، تونسہ ڈویژن شکریہ۔ میں تمام تونسہ سٹاف دا انتہائی مشکور ہاں کہ میکوں اڳاں پہلے دی کار ایں دفعہ وی بلا مقابلہ منتخب کیتے نے۔ میں جتنا شکریہ ادا کراں اللہ تعالیٰ دا اور اپݨے نے ٻالیں دا، بھراویں دا، او گھٹ ہے۔ میں 30 سال کنے مسلسل بلا مقابلہ منتخب تھیندا آنداں اور ایندا سارا اعزاز تونسہ دے نوجوانیں دے اتے یا تونسہ دے میرے جیڑھے بھرا ہن انہاں دے اتے۔ اور انشاءاللہ، انشاءاللہ 30 سال جتنے میں خدمت کیتی ہے، میں ہݨ وی سٹاف دی اوویں خدمت کریساں، اوں کنے ڈبل کریساں۔ اور میݙے سارے بھرا ہن، میݙی کہیں نال مخالفت کائنی۔ اگر کوئی اے سمجھی ہووے مخالفت تاں میں جائے نہیں، سارے دی مہربانی، تمام دا شکریہ۔ اور میں سارے بھراواں دا مشکور ہاں کہ ساݙے پینل کوں انشاءاللہ ٻہوں وݙی برتری نال کامیاب کرائے نے۔ اساں ٹبی جیت ڳئے ہیں، اساں شادن جیت ڳئے ہیں، اساں سٹی جیت ڳئے ہیں، اساں تونسہ ڈویژن جیت ڳئے ہیں۔ اور انشاءاللہ اساں ڈویژن تونسہ وی جیتیسوں اور زون ڈیرہ غازی خان زون وی جیتیسوں انشاءاللہ۔ تہاݙی مہربانی، میں تمام دوستاں دا مشکور ہاں۔ اور انشاءاللہ اے میرا وعدہ ہے کہ میں جیویں تہاکوں اڳے پیار ݙتے اور جیویں تساں میکوں پیار ݙتے، میں اوں کنے ودھ کے پیار ݙیساں۔ میرا اے تہاݙے نال اے ہمیشہ دی کار، میں اڄ وی وعدہ کر کے آہدا پیاں۔ میرے سارے دوست ہن، میرے سارے بھرا ہن، اور میں خصوصی طور تے آل منظور آلیاں دا، صحافی بھائیاں دا، صغیر شاہ صاحب دا، ملک آصف صاحب دا، ملک ظفر صاحب دا، ملک منصور صاحب دا، جتنے وی صحافی اتھاں تشریف گھن آئن، میں انہاں دا تہہ دل نال مشکور ہاں۔ اور آل منظور کوں میری دعا ہے، اللہ تعالیٰ دن دگنی رات چوگنی ترقی عطا کرے۔ تہاݙی مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں اپݨے سٹاف دا ٻہوں شکر گزار ہاں۔ اساں ہائیڈرو الیکٹرک ورکر یونین پاکستان دا لیبر دا الیکشن لڑدے پئے سے۔ میں ڈویژن آفس دا چیئرمین دا امیدوار ہاں۔ میں اپݨے وعدے دے مطابق اپݨے الیکشن کوں ون کیتے، اپݨے وعدے دے مطابق جیویں میں ہفتہ پہلے بیان ݙتا ہئی، اللہ دے شکر نال اور اپݨے سٹاف دے خصوصی الہی بھائی خان دے تعاون دے نال اساں ایکوں ون کیتے، اور فیاض خان دا شکریہ ادا کرنا اور زبیر ہمدانی اور سارے دوستیں دا شکر گزار ہاں۔ اساں ایکوں ڈویژن کوں 2020 تے 22 دے سیشن کوں اوندا میں ڈویژن آفس دا چیئرمین ہاں اور اپݨے سارے دوستیں دا میں بھرپور شکریہ ادا کرنا اور اپݨے مزدوریں دے مسائل حل کرݨ واسطے اپݨی جان قربان کر ݙیساں۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس آج کی الیکشن کی جیت کی خوشی میں سب سے پہلے تو میں اپنے مزدور بھائیوں کا شکریہ ادا کرتا ہوں، جن کی وجہ سے مجھے یہ عزت ملی ہے۔ اس کے علاوہ 11 اگست کی اس جیت کو میں مزدور کی جیت قرار دیتا ہوں اور ان کی گلوں خلاصی ہوئی ہے۔ ہمارے ڈویژن کا جو برج گرا ہے نا، وہ ہمارے مزدوروں کا خون چوس چوس کے اتنا موٹا ہوا ہے۔ شکر ہے خدا دی ذات دا۔ آج بہت بڑی خوشی کا دن ہے اور میں اپنے ان دوستوں کا، خاص کر اکمل صاحب کا شکریہ ادا کرتا ہوں کہ انہوں نے ہمیں سپورٹ کیا۔ مرتضیٰ خان زندہ باد، رفیق لغاری زندہ باد، بلال میاݨا زندہ باد، منظور گرماݨی زندہ باد، اکمل خان زندہ باد، پیر مظہر شاہ زندہ باد، پیر مظہر شاہ زندہ باد، منظور قیصرانی زندہ باد۔ اور میں تمام دوستوں کے شکریہ کے ساتھ اپنی بات ختم کرتا ہوں۔